اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. قال النبي صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. قال رسول الله صلى الله عليه وسلم: لكل شيء علم وعلم الإيمان الصلاة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. جئیں دین دا نام بلند کیتے، تے او سوہݨا نام حسین، جیکوں ہر فرقہ تسلیم کرے، او دین اسلام حسین۔ جیندا شوق رہ رہ ہر مذہب کوں او عشق دا جام حسین۔ جئیں قرآن سݨائے بھئی اساں تے، او پیر امام حسین۔ جیڑھے ڄاݨدے وے مولا حسین کوں، سبحان اللہ اچا لیسو۔ کتنا عظیم تر ہے قربانی حسین دی، بچپن حسین دا، جوانی حسین دی۔ اتنا سوہݨا تاں ہا بی بی فاطمہ دا لال، چمدے رسول پاک پیشانی حسین دی۔ لطف کتنا نماز وچ ہے، تے اے ڳالھ حالی مزاج وچ ہے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین اڄ وی نماز وچ ہے۔ حمد و صلوٰۃ دے بعد دعا ہے، اللہ تعالیٰ تہاݙی میری حاضری بابرکت محفل ہے، ایصال ثواب وچ اللہ تعالیٰ قبول و منظور فرماوے۔ عزیز محترم، قاضی فیض رسول صاحب دے والد بزرگوار، عاشق رسول، صوفی باصفا قاضی غلام قادر صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دی روح کوں ایصال ثواب دے تحفے پیش کرݨ واسطے اللہ دے ناں دی خیرات کیتی ہے، سوہݨا پروگرام سجائے۔ اللہ نے ذکر اذکار دا صدقہ، صدقہ و خیرات دا صدقہ، مغفور و مرحوم دی قبر کوں اللہ جنت دے باغ وچ باغ بݨاوے۔ انتہائی اولاد واسطے بڑا صدمہ ہے، میرے بھراویں واسطے۔ لیکن جیویں میں سݨدا پیا ہم جو خوش قسمت او اولاد ہے کہ جیندے اتے اوندا پیو ماء آخری ویلے راضی تھی کے ونڄے۔ تے سئیں دے فرمان دا خلاصہ ہے، جݙݨ پیو ماء دعا دا درجہ گھٹ ہے، پیو ماء دی دعا دا درجہ اولاد دے حق وچ زیادہ ہے۔ اور مبارکباد ہی ݙینا میں بھراویں کوں، کیونکہ میری خوشامد دی عادت نہیں، کوئی مسلمان ہی ہے جیکوں اللہ سئیں موقع بخشے نا کہ پیو ماء جیندا ہے تے خدمت دا موقع ہی مل ڳئے۔ اور میرا بھائی قاضی فیض رسول صاحب، اے دل دی جیڑھی آہ ہوندی ہے نا، اے پتہ لڳدے کہ کہیں کوں کئی شے یاد، کہیں کوں کئی شے یاد۔ کوئی جوانی اچ مست تھی تے پیو ماء کوں پچھدے ہی نہیں جو ابا تیرا کیا حال ہے۔ انہاں دا وقت ای گزر ڳئے جو ہر ویلے سوچ ابے والے پاسے کھڑی ہوندی ہے۔ جتھاں ہی تکو تے سلام تھیوے ہا یا فون تے رابطہ تھیوے ہا تے آہدن یار میرے ابے کیتے دعا منگا ہے، نماز نال دعا منگا ہے۔ اے ہے اولاد دے سینے چ درد۔ اڄ کیتی ٻیٹھن، کمتی ٻیٹھن، میں آہداں انشاءاللہ اپݨے جیوݨے اپݨی اولاد کوں ݙیکھ کے ویسن۔ اللہ تعالیٰ مرحوم دی قبر کوں جنت دے باغ چوں باغ بݨاوے۔ انتہائی درد ستائے ٻیٹھن بھرا قاضی صاحب، انہاں دے برادران، کیونکہ والد صاحب دا جدائی دا بہت بڑا صدمہ ہے۔ اور او بزرگ اتنا خوش قسمت ہے، سڄݨا، میں جنازے تے جلے آیا نا، تے میکوں ݙسے نہیں جو جنازہ انہاں دا بیٹا پڑھیسی۔ بڑی خوشی تھئی ہے، او بابا کتنا بخت والا ہے۔ ہک بابا پتر کوں مربعے، جگیراں، پراپرٹیاں گھنا کے ݙے کے ونڄے، تے ہک بابا پتر کوں مصطفیٰ دا دین پڑھا کے ونڄے۔ جیندا بیٹا ماشاءاللہ دین دی خدمت واسطے قرآن دے قاری ہن، اور بڑی چس والی ڳالھ ہے، پوتری وی تے نال پوترے وی۔ خوش تھیوو، خوش تھیوو، انشاءاللہ انہاں دے صدقے ساݙے تے کرم تھی پوسے۔ کہ جیندا گھر دا گھر ماشاءاللہ دین دے سپاہی، انہاں دے بیٹے قاری، پوترے قاری خضر عباس صاحب، او وی کراچی، پوتری کراچی دین دی خدمت واسطے ماشاءاللہ محنت کر رہی ہے۔ کیا صلاح ہے؟ جݙاں اے مصلے تے کھڑ تے قرآن پڑھدے ہوسن، تے ول التحیات جو ٻہہ تے پڑھدے ہوسن، ربنا اغفر لی ولوالدی، کیا بزرگ دی قبر تے رحمتیں دا نزول نہ تھیندا پیا ہوسی کہ جیندا پتر دھرتی تے ٻہہ تے اللہ دی دربار جھک کے سجدہ کر تے تے ول دعا منگے، یقین کامل ہے کہ دعا قبول ہوندی ہے۔ اللہ تعالیٰ قاری صاحب دے سارے صاحبزادے دی خیر فرماوے اور اتفاق وچ اللہ برکتاں ݙیوے۔ اہل علاقہ فقیر نال محبت کریندو تے کثرت نال یاد کرݨ دی عادت تھی ویندی ماشاءاللہ۔ اے دوست، تھوڑے تھوڑے اڳاں تھیو، قاری خضر عباس صاحب حکم کیتے، آکھو جو تھوڑے تھوڑے اڳاں جو تھیو تاکہ جگہ جیڑھے دوست آون تہاکوں نہ لتاڑن، تہاݙے اتوں ٹپ کے نہ آون تاکہ اے محفل دا ہک رنگ ہوندے، ادب ہوندے۔ جتنا جگہ ملدی ہے اتنا تھوڑے تھوڑے اڳاں جو تھیو۔ مولوی دا آکھیا نہ منو بھلے، لیکن اے انہاں دعوت والاں دا حکم ہی ہے۔ درود ہی پڑھدے آؤ، سارے درود پڑھݨ والے ٻیٹھے ہو نا، سوہݨے تے درود ہی پڑھدے آؤ، ݙو ݙو قدم اڳاں تے جیویں جگہ دی فرصت ملدی پئی ہے، اڳاں آ ونڄو۔ اور ایماندار دی نشانی چس اے ہوندی ہے کہ جݙاں اوندے تے وقت آوے نا تے جنازہ پڑھو نا، وت چہرہ ݙسیندا پیا ہوندے جو اے نبی دے نوکر دا چہرہ۔ تساں جیڑھے جنازے کھاوے جنہاں ݙٹھے وے فقیر ݙٹھے، دل کوئی تاں خوش تھیا ہوسی جو مرݨا تاں ہر کہیں ہے۔ بزرگ دی ݙاڑھی وی ماشاءاللہ چمکدی پئی ہے۔ او میرے نوجوانو، او میرے بزرگو، اے سوہݨے دی سنت رکھا کے ونڄو، اللہ دی قسم بندہ مر ونڄے تے ݙاڑھی چہرے تے ہووے، سئیں دی کوئی ہک ادا تے نال گھن کے ونڄو۔ قبر تے سئیں دے بارے چ پچھن، سنڄاݨ گھنے، حضور فرماوے نے میرا اے پیا۔ اللہ اکبر، میں منت نال آہداں۔ کجھ دوست رکھی ودن پر کٹویندن، 4 انگل کنوں گھٹ اے ݙاڑھی، چٹیاں ݙاڑھیاں والے ہی کجھ ذہن بݨائی ودن۔ میں منت نال عرض کرنا ٻیٹھاں، اڄ محفل اچ آوݨ والے ہو، اللہ کرے چٹیاں ݙاڑھیاں والے سلامت رہو۔ ہݨ تاں بس ہی کر ݙیو۔ ہݨ تاں پتہ کائنی پیغام اجل دا آ ڳئے۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام عرض کیتی، اللہ سئیاں، موت دا کوئی قاصد ہووے، عزرائیل جو آ ویندے، کوئی قاصد تاں ہووے ہا۔ فرمایا، قاصد موت دا اے ہے کہ جݙاں کالی ݙاڑھی ہووے تے ول چٹا وال آ ونڄے۔ اے قاصد آ ڳئے، عزرائیل قاصد بھیڄ ݙتے، اللہ نے قاصد بھیڄ ݙتے، او تیری ݙاڑھی کالی ہئی، ہݨ چٹی تھیندی پئی۔ اے اجھو موت آیو، رنگ وٹیندی پئی ہے تیری، توں ہی حضور دے عشق دا رنگ چڑھا۔ حضرات گرامی، انتہائی وقت دے دامن کوئی گنجائش نہیں کہ لمبی چوڑی بات کیتی ونڄے، تے نہ میں کوئی وݙا مفتی ہاں، نہ وݙا مناظر ہاں، کوئی تاں کوئی علمی جوہر ݙکھاواں۔ میں کنوں جتنا علماء ٻیٹھے ہن، علم وچ زیادہ ہن، عمل وچ زیادہ ہن، خطابت وچ زیادہ ہن، بس اے محبت ہے میرے بھائی دی۔ کہ تساں سارے جنازے جاوے تے 11 دا اعلان کیتا سے، تے میں ہوں ڳالھ کوں بھل تے ٹائم ہک حافظ والے تے کول خانی منگی نے، ݙے ٻیٹھا، انہیں کوں ݙسم کہ 11 وڄے تک میں پڑھݨے۔ انہیں آکھیا چلو اساں 12 وڄے ختم تے پڑھدے ہیں، لیکن جلے آئے ہیں تھوڑی لیٹ کوں ݙیکھ تے قاری صاحب آکھے، قاری صاحب ہݨ نہ ونڄݨ ݙیساں، ہݨ مہربانی کر ساݙا ختم مکمل کرا کے، کیونکہ میں کہ مہمان تاں ہاں نا، بھرا ہاں نا، تے میں اپݨے بیٹے کوں پہلے ٹائم ݙے تے روانہ کیتے، انہاں دوستاں نے منت کیتی ہے، انہاں آکھیا چلو پتر کوں بھیڄ ݙے۔ اللہ سارے دے بچے کوں قرآن دا قاری عالم باعمل بݨاوے۔ تے انشاءاللہ جلے ختم دا سامان آسی، میں اپݨی گفتگو ختم کر ݙیساں۔ میرے بھائی قاضی فیض رسول صاحب حکم کیتے جو ذکر سیدنا امام عالی مقام دا سݨیسو۔ نواسۂ رسول دا ذکر سݨݨ کیتے تیار ٻیٹھے ہوئے سارے حضرات، سارے منݨ والے ٻیٹھے ہوئے، الحمدللہ۔ اے خوش تھی، اساں آل نال پیار کروں، اصحاب نال پیار کروں۔ اور اے مہینہ شعبان المعظم دی اڄ پہلی تاریخ ہے۔ تے دعا ہی منگی کرو ہر ویلے، کہیں کوں عربی اچ آوے عربی اچ، کہیں کوں سرائیکی اچ آوے۔ حضور پڑھدے رہندے، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اللہ سئیاں میرے رجب وچ برکت پا، میرے شعبان وچ برکت پا، تے میرے مصطفیٰ کوں رمضان ݙکھا۔ اے دعائیں وی منگو تے خوشی تھیوو رمضان دی آمد آمد اتے۔ انشاءاللہ اڄ کنوں خوشیاں منیندے رہسے تے اللہ رمضان دے برکت نصیب کر۔ 4 ہجری مدینہ طیبہ دے اندر سیدنا امام عالی مقام امام حسین دا ڄمݨا تھئے۔ اوں نسبت نال ہک ڳالھ انہاں دی آمد دی سݨیواں، وت جوان دی آمد دی نال تھئی ہے تے شہادت دیاں خبراں اللہ نال نال عطا کر۔ تھوڑا جیہا ڳالھ سبحان اللہ سارے۔ اللہ اللہ خالق کائنات، اللہ وحدہ لا شریک نے قرآن مقدس دے اندر حضور دے گھرانے دا ذکر خیر فرمائے۔ میرا نبی مثال والا، حضور دا گھرانہ ہی شان والا۔ آؤ سݨو، 22 سپارہ ہے، قراء حضرات موجود ہن۔ میرے بھائی قاری رفیق احمد صاحب مستند قاری ہن۔ میں کوشش کریساں اللہ صحیح پڑھݨ دی توفیق ݙیوے۔ فرمایا، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ۔ وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ اکبر۔ سݨو، اللہ فرمائے، اے نبی دے گھرانے والیو، میرے یار دے گھرانے والیو، انما یرید اللہ، اللہ ہی چاہندے، رب دا ارادہ پاک ہے، لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ تہاݙے کول ہر منکر ناپاکی دور کر ݙیوے، اتے تہاکوں پاک کر ݙیوے، ستھرا کر ݙیوے، خوب پاک کر ݙیوے۔ میرا نبی وی پاک ہے، حضور دا گھرانہ وی پاک ہے۔ حضرات گرامی، جناب قرآن دی آیت نازل تھئی ہے، مسلم شریف دی صحیح حدیث پاک ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس ذات تشریف فرما ہن۔ حضور دے مونڈھے تے ہک کالا کمبل مبارک، کالی چادر مبارک موجود ہئی۔ حضرات، جناب سیدنا مولا علی آئن، میرے نبی فرمایا، علی، ارے آ۔ علی دا ناں سݨ تے سبحان اللہ بڑا ایویں سݨے کول کھاوڑے بیٹھے ہوئے یا تھکے بیٹھے ہوئے۔ شیر خدا دا ناں ہے، مشکل کشا مولا علی۔ حضور دے قریب آئے، میرے نبی نے علی کوں نال ملائے، اتوں کمبل مبارک ݙتے۔ ول امام حسن پاک آئن، حضور نے امام حسن کوں اپݨی گودی وچ ملائے، وت کمبل پا چھوڑے۔ امام حسین آئن، حضور انہاں کوں اپݨی گودی وچ ملائے، اتوں کمبل پاتے۔ سیدہ خاتون جنت سلام اللہ علیہا، میرے نبی دی لخت جگر، نور نظر تشریف گھن آئی ہے۔ حضور انہاں کوں وی کمبل مبارک وچ پا گھدے۔ اے نفوس قدسیہ جیکوں پنج تن پاک آہدے وے، پنج تن پاک دا قافلہ اکٹھا تھی ڳئے۔ حضور نے اتوں کمبل پاتے، کمبل پا کے میرے نبی دعا دے ہتھ چاتن۔ آپ کو دعا سݨاواں جا میرے نبی دعا دے ہتھ چاتن۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام دی ذات نے دعا دے ہتھ چاتن۔ یعنی اللہم ہؤلاء اہل بیتی وخاصتی ویذہب